اخ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل فَإِنَّهُ مَنْ يَعِشْ مِنْكُمْ بَعْدِيمْ فَسَيَرَ اخْتِلَافًا كَثِيرًا. یاد اساتے ہیں مرگروں زمانہ رستو چسوک جون دے بادشو جون دی اگت شو یا نور خلق رالنو دیر ڈلی بوینے دیر اختلافات بوینے نو اختلاف نو بیانی نور و علاج بیانی سے علاج بی یا رسول اللہ. اغاو فرمائے فعلیکم بسنتیم و سنت الخلفاء الراشدین علیکم. علاج دے اختلاف دادے دے نبی صلی اللہ علیہ وسلم سنت راٹین کے دے صحابہ کراموں سنت راٹین کے بس ختم شے اختلاف. راضی اختلاف دا عذر دے, اللہ مختلف طریقے سے انسان پیدا کرے دے لیکن علاج مرتنازل کرے دے خود لے. صاحب یاسینو سورہ یاسین کی جدہ واقعہ راضی اختلاف ہو, یو طرف تری یو درے پیغمبران بل طرف ترے ڈیر قوم ڈیر قوم نے ناغ میدان ترو لے رو دانگلی اور رجل مومن یو تنوانی کار کی اچھے میدان تشی دانے جیسے گوٹ کی نناس تھی اللہ وہ مدد کی ورسا. اللہ فرمائی سڑے مومن راغے پمنڈا منڈا پکو ششبان نراغے دلر طرف دخار نراغے دیر کس طرف کی آبادی وا نصیویل سمدستی دے قوم تو فیصلہ خی ولی جگاڑی کا ہے سنگا فیصلہ. یا قوم تبع المرسلین دا مختصر خبر اے قوم جگڑ پری دے کم چ اللہ تعالی رالی گلی پائی پسی دے فیصلہ شن دے تو سنت المرسلین رسولانوں پسی لڑشے بیا آخری رسول دے خاتم النبین خاتم الرسل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جامع دے دمخ کے ٹولو ادیانو سننو بس آپ سے لڑ سے اس دا وقت لے گا ادا یوام لری گئی کل دخل کو وہم کی راشی دا سنگا ڈیر دنیا یو طرف تدا یو درے تنبل طرف تری کل کے نا ڈیر دنیا مڑس نور خبر کی ہو تاسو وہ ابیانے علیہ دی سے تاسو نور خبر کا چاو من جواب سسان دے وہ لگا کل نمم کا رکھ جواب ادا دے تب ملا اسالکم مجرام و روان سے پاچا بسے چستا سنا بدی دین بانے ساسر لری ستا سنا سو گواڑی نا ستا سنا سو اجرت نو گواڑی ستا سنا ووٹ اغسل مقصد نہیں ووٹ والی او بیاڑو تپوس نل دین کے نستا کری زمانہ نہ کولے خود دین کولے ہم خواہ کر اکل ووٹ والی دا دین پنو کل اخکت شر چاوسی نائی دا دین دا خپل آمدن دا پارے و ذریعے گردولی چاو قرآن مڑ دے لو آئے چی مڑی پسی قدموں کے سخوراس کا کو کھا حفظ دا قرآن دے لو کسی دراؤ کی خور رمضان کی وہ پیسی ملو شی کر چاہ دے لو پارے چی دم درودو کو بس تائیز بولی کو پلانو روڑے اصل روپے ہوئی ستا غم ستا خادی ٹول پوجرت بانے کئی نانا داؤ گو رسڑے پارا کی دا حرس نشتا چنئی پکے نو دیتے اخلاص ہوئی دیتا ناسح ہوئی مخلصینو پسی لڑ سے چستا سو نسن نگواری فیدی خبر کئی نستار فیدی خبر کئی دوائم شرط پائی کی دے وہم محتدون خبر شکی نو دا اللہ تعالیٰ پا وحی بانے گئی ہدایت وحی تاوی کم سڑے چرے خیر خواستانا سو گوارینا سان اکرام عزت و خوراکم نگواری سان اجرت مزدوری ہم نگواری دائے سرسرا خبر چکی نو پا وحی بانے گئی سنگ چی اللہ و رسولانو فرمائے لی پدیو اختلاف ختم کہے گا قرآن کریم ہم فرمائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم سنت کی فرمائے لی اختلاف شتا ہو ٹک دا خدا دا اختلاف علاج بدائی علاج و لٹائے علاج